ተረኺቡ ዘሎ ሰላም ልምዓትን ዴሞክራሲን ንምርጋፅ ህይወት ናይ ዝኸፈሉ ሰማእታት ስድራን ጉድኣት ኩናትን ህዝቢ ክድግፎም ርእሰ ምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣይተ ኣባይ ወልዱ ፀዊዖም ማሕበር ጉድኣት ኩናት ትግራይ ምስ ህዝብን ዝምልከቶም ኣካላት መንግስትን ገበርቲ ሰናይን ዋዕላ ኣካይዱ ንዝርዝሩ ኪሮስ መሓሪ ማሕበር ጉድኣት ኩናት ትግራይ ሻምናይ ስሩዕ ጉባኤኡ ብምስላጥ ኣመራርሓ ቦርድን ቅፅፅር ኮሚቴን ብምምራፅን ዝተፈላለዩ ውሳነታት ብምሕላፍን ጉባኤኡ ምዝዛሙ ዝዝከር እዩ ሕዚ ድማ ተረባሕነት ጉድኣት ኩናትን ስድራ ስዋኣትን ንምርጋፅ ዝግበር ምንቅስቃስ ህዝቢ ዘሳተፈን ክኸውን ምስ ህዝብን በቢደረጅኡ ዝርከቡ ኣመራርሓን ዝዝትየሉ ዋዕላ ኣካይዱ ርእሰ ምምሕዳር ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣይተ ኣባይ ወልዱ ብዝኸፈልናዮ መስዋእትን መቑሰልትን ዓለም ዝመስከረሉ ለውጢ እናመዝገብና ንርከብ ምስ በሉ ነቲ ለውጥን ምምጻእ መስዋእትን መቑሰልትን ከፊሎም ህልውና ዜጋታት ንዘረጋገጹ ጉድኣትን ስድራ ስዋኣትን ህዝብን ዝምልከቶም ኣካላትን ክብሪ ሂቦም ዓርሶም ዝኽእልሉ መስርሕ ንክዝርግሑ ጸዊዖም ሎሚ ሃገርናን ክልልናን ቅልጡፍ ልምዓት ዘረጋግጹሉ ኩነታት ተፈጢሩሎ ዓለም ናመናገጹ ዝገብረሉ ኩነታት ተፈጢሩሎ እዚ ዓወት ንምርግጋጽ ዝተኸፍለ መስዋእቲ ቀሊል ኣይኮነን 60,000 ዝኸውን ተሰዊ እዩ 100,000 ዝኸውን ኣካሉ ጐዲሉ እዩ ቁሸታት ተባሪዕን እየን ህዝቢ ተሰዲዱ ተኣሲሩ ተረሽኑ እዚ ዋጋ ተኸፊሉ እዩ እቲ ዓወት ተረኺቡ ኣብዚ ኸምዚ ዝመሰለ መሪር ቃልሲ ሂወቶም ኣካሎም ኩሉ እንተይሰስዑ ሓንቲ እንተየቕረዩ ብጽንዓት ተጋዲሎም ኣካሎም ዝጐደሉ ናብ ዓወት ዘውጽሑና ሃርበኛታት ከምዚ ዝበለ ጽንዓትን እምነትን ህዝቢን መንግስትን እንተረጋግጹ ንሕና ንሃርበኛታትና እቲ ዝግብኦም ክንሕግዞም ክንድግፎም ግድን ይኸውን እታ ንሶም ክገብርዋ ዘይኽእሉ እናፈለኻን እናለለኻን ምሕጋዝ ጉቡእን ግድንነትን ይኸውን ኣመኻሪ ሕጊ ቀዳማይ ሚኒስትርን ኣቦ ወንበር ማሕበር ቦርድ ጉድኣት ኩናት ትግራይን ኣይተ ኣስመላሽ ወልደ ስላሴን ብህዝብን ካልኦት ኣካላትን ዝግበር ደገፍ ከም ዘሎ ኮይኑ ኣብ ጉድኣትን ካልኦት ክፋላት ሕብረተሰብን ዝበፅሕ ፅዑንተን ፀገም ኣፈፃፅማ እንተጋጥም ባዕሎም ኣካል መፍትሒ ኮይኖም ክቃለሱ ይግባእ ኢሎም ናይ ባዕልና ፀገማት እናቃለልና ኣብ ክልልና ብዘሎ ልምዓት እናተሳተፍና ብተሳተፍናየ መጠን ፍትሓዊ ተጠቃምነትና ክንረጋግፅ እንተኮይንና እቶም ኣብ ውሽጥና ዘለዉ ኣብ ሕድሕድና ዘለዉ ሽግራት እውን ፈትሽና ክነውግዶም ይግባእ ኣብቲ ዋዕላ ፀብፃብ ኣፈፃፅማ ስራሕ 18 ዓመት እቲ ማሕበር ቀሪቡ ምይጥ ዝተገብረሉ እንትኾን እቲ ማሕበር ካብ ዝተሓተ ደረጃ ተወጊሱ ሃፍቲ ወኒ ንኣባላቱ ዝገብሮ ዘሎ ደገፍ ዝነኣድ ምዃኑን ኣጠናኺሩ ክቕፅለሉ ከም ዝግባአን ተሓቢሩ ተሳተፍቲ እቲ ዋዕላ እቲ መድረኽ ሕቶ ጉድኣት ዝምልስን ጉድኣት እውን ካብ ተጸባይነት ነፃ ኮይኖም ኣብ ልምዓት ንክዋፈሩ ግንዛበ ዝፈጠረን ምዃኑ ገሊፆም ንባዕለይ ዓርሰ ክእል እየ ዝነብር ቀፃ ድማ ብዝበለፀ ካብዚ መድረኽ ዓብይ ወኒ ሂብኒ ንምንታይ ክፅዕር ፅዕረስ ብዘለፀ ዓርሰ ክኢለን ኣብነት ክኣኮን ምሳሌ ክኸውን ኣለኒ ዝብል ዕሪ ከዓ ካብዚ መድረክ ድማ ተገንዚበ ከይደ ኣለኹ ኮንፈረንስ ሕቶ ናይቲ ጉድእ ቀሪቡ ዝምልከቶም ኣካላት ኩሎም ዝመለሱ ኩነታት ስለ ዝነበረ ፅቡቅ ኩነታት ነይሩ ዝነአት ኣብቲ መድረኽ ነቲ ማሕበር ኣብ ምድጋፍ ዝለዓለ በርክቶ ንዝገበሩ ትካላትን ውሕልል ኣመራርሓን ዝሃቡ ኣካላትን ኣፍሉጠን መተባብዒ ሽልማትን ተዋሂቡ እዩ ኣባላት ቆምቲ ኮሚቴ ቤት ምክሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ ኣፈፃፅማ መደባት ጥዕና ካብ ዓመት ናብ ዓመት ዓብዪ ለውጢ ምዝገብ ከም ዘሎን እዚ ድማ ተጠናኺሩ ክቕፅል ከም ዝግበአን ሓቢሮም እቶም ኣባላት ቆምቲ ኮሚቴ ነዚ ዝሓበሩ ኣብ መደባት እቲ ቢሮ ምስ ኣመራርሓ እቲ ቢሮ ኣብ ዝዘተየሉ እዋን እዩ ንፀብጻብ ሰለሞን በርሀ ክብሮም ኣብርሃ ቋም ኮሚቴ ጉዳይ ማሕበራዊ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ብሕገ መንግስቲ ዝተዋህቦም ሓላፍነት ምቁፅፃር ምክትታል ንኣፈፃፅማ መደባት ፈፀምቲ ኣካላት ንምውጋን ኣብ ዝተመረፃ ወረዳታት ትግራይ ዑደት ብምግባር ትልምን ፀብፃብ ኣፈፃፅማ ስራሕን ማእኸል ገይሩ ምስ ኣመራርሓ ቢሮ ሓለዋ ጥዕና ትግራይ ዘትዩ ኣብዚ እዋን እቲ ቋም ኮሚቴ ኣብቲ ቢሮን ካብ ዓመት ናብ ዓመት ዓበይቲ ለውጥታት ይምዝገቡ ከም ዘለዉን እዚ ድማ ተጠናኺሩ ክቕፅል ከም ዝግባእ ሓቢሩ ኣካቢት ቋም ኮሚቴ ጉዳይ ማሕበራዊ ወይዘሮ ኪሮስ ሓጎስ ኣብ 2006 ዓ ም ኣብ ምንካይ ሞታዲታትን ህፃናትን ምትግባር ስራሕቲ ጥሙር ጥዕና ቤተሰብን ዓበይቲ ዓወታት ከም ዝተመዝገቡን እቲ ቢሮ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ መደባት ጥዕና ብልምዓት ጉጅለ ደቂ ኣንስትዮ ንምፍፃም ዝገብሮ ዘሎ ፃዕሪ ኣጠናኺሩ ክቕፅለሉ ኣተሓሳሲበን ኣብ ገጠር ከምቲ ዝበልኩሞ ናይ ዓቕሚ እምበር ዋላ ከተማትን ጥዕና ጣብያታት እዚ ዝበሃል ከቢድ ናያ ውን ባዕሉ ጥዕና ጣብያታት እርግፅ ይፈላለየ ገጠርን ከተማን ግን ከቢድ ኣይኮነ
سلاز فلي نابزين لو تنمت زبل تنوسط صبوي أبتن أبغز أزول دادثاتون ورداتات فلينا تن بفولي دقافتة تقول لن صبوي على في بيرو حلوات عنا تقرأي أي تنحقوس قديفاي بوغنم بكاوم تكوميتي سواهو محاوليتان رئيتون نسروحو محاقازن كمتاوت بمتكامن نتم دوات عنا تجميزو اللو سرحن متنخارن تعنو استحالو مفراي زي قال مفراي كم زي سرحو قليس أم أمن كاي حمام تي بي عصوني إيش آي بي إيدسن أبزعمت كابزخونة أوان العلي عبيت لوتات كم استمزقون حزوون تقوم كوميتي زهو مبقس حساب التوتات بمتكام كم زي سرحون تلم مدوات كل تشحن شوعاتنا الداليوم كم زلون قليس أم ناي تي بي ناي إيش آي بي ناي عصو تريقنا خوينا زيقاتو بحمسة بسسة برسنت مقلنا سيزول نيرو لعلم 8 برسنت ينا قنس نازلنا حزي إيش آي بيس لعلم 9 برسنت ينا قنس نازلنا خمت قرأي كفتزنا غيرا مالتي سلازي بحمسة برسنت كنقنسو لنا نرناس لعلمنا خيدنا زلنا مالتي سلازي زي زرقنا تو ملكتا زرقنا تناي ملينيه من المعاد شتو نارقا قصنا يون خير كم زلنا إذا ما لخد يخون برزي كاو اون العلاقات مسرح من نغير استودوا حيل سبل لنا كاو لعليس كاو تحتي مريحنة نعرفك خير زغل مرا رح لنا سلازي زي خاكم حبي عدل تتقيم لكن كاو اون العلاق خير كم زلنا ايو تحالينا قركوسة زلو يروح على وات عنا تقرأي عم كل خالق بوليسي تعنا زمز قبض اللعواتات عم حكام نمت قامن أبوها واقل قالوا تعنا زف التورس أقامات أنكسا نايم محدارن لمعاتن كي يخونن هوسبيتالات نابتمت أتانا عقمن ممتاع زقور زلو سعري حتى ناخيرو كقصل له خمس قبع أتم أولات قوام كوميتي حابيروم أب ورداك أفتح مرا أب زمن مهرتي كل تشحن شديشتن كل تشحن شوعاتن كاب زحرس أستاد سلسة ميتي سمانة تشعاتن شحيكتار مريت لعلي شو متنت بشديشتا مليون كونتال مهرتين محفاسي سر خمزلو بيت صحفات حرشان لمعات قد ارنتا وردا افليتو ابتا وردا زاقيت اربعان شوعات شح كونتال زبنا ودقعي ناب حارستوت كمستقفة فلدما حبيرو نسب طاب قبر مدن تولد مدن يوهانس برهانا حرسوت حيلو مبرهان ايتن غسايلن اب ورداك افتح مرهان نبرتي طابيا ما كادرا يوم نزلغوم تحرساي مرس زمطاطن مدواريا ايد بي ايد بمطلب اب زحلف عمس زرخبو اوتوت كاب كالوس زحش بمخانو لما عمتو ون بتزد لمطن مدواريا نمتقام كم زتلمو تزاريبوم انا ودو اي قدن غدا اي مسلي سمعنا نيرو بتلي ابي قلا مبامتا حجيجن بتلي فقيها الله ثالث وقت حرسو أو يوتي تزلوا ولا نسيها يكون ولا نأكل يكون أو يوتي تزلوا حليف يوتوقاي زوج سلذي أتف بيوتوقول متخون أتف سلامس مدارة عدل أيوة مش لعبي لو تري إني مالتي تمدارة لو تخافتن خلت أكتر سنة ربعتن كنت على مش لعبي الخيالن تناتي مالتي لذيذي مسايز نورو أربع عزرة خوال لحد سلاسان شدش تنزر خوون اللو تنقرافتي كون فليز لغناتي سسان ارغعتن رخي ولو مالت سلزي او يلو تلو اسم ابا بيت صحفة حرشان لمعات قز ارن وردا قافت حموراك كيلا قلقالتو اكستنشن حرشا ايتا قور مسكال دانيو ابتا وردا نابا حرستوت كباز احكا بستسال لما لعلي حدميتن عصر تشعاتن الشحقون تال من دوريا لعلي اربعا شعاتن الشحقون تال نابا حرستوت كمز بزحن لما عمت دما حرستوت بزحش ملكو ايد بي ايد يتالو كمز اللون حبيرهم ابتا وردا ابز حلف عمس دينور مفراينت عصر تشعات كونتال كابا هكتار نابا عثان كلتن كونتال بمعواهي لعلي شمان تنت وشديش تميلين كنت على المركب قرب الربي جبار كم زلون آية جبر مسكال عرض يوم ناب صب صب سبورت هنسجر قدرت أكل أبى وردر بارالمبيك عود سرح نخسرحو ننوح إيوان تصنح تلمي حيزو الناس رح مخانون حبرة صبون الجامو كت صوت كم زجبان بيت صحفات قد دايما أسهم سبورت كتم أخصم أفليت أم نصب صب جبر جزاير تعدله رهيل هل مره تتأتي بارالمبيك كتما أكسوم معز تسفين داناية غلان أبا بهردار أبز تسالت روعي ملات واتتا تسبورت إيتوبيا كل لومو كيلوم تساتفهم يوم تتأتي قدات أكال أب سبورتوون نقاحات تساتفت نخوخونون كل لومن هاقروم النقات أوعو أب مدرخ سبورت كوز وكمزلوهم قليس أم تبو قدات أكال مالتي بفولي متخير لأيو معنياتو أفتلمعات معرم استيخالي حفرة السبتة أكامي كوون
تساتف خون بمنغستي قلح تخبر الله يبلنا بزبل دحره بهاهلا زيوط اكل غدات الله حزقن غنا زيوط سلازي نا سبورتي كوم اوناي اكل مرايش تسانم تمرتي كوم اسمع تسانم ايد غدات اغر تفلالي كوتاس تفلالي اكل زلوا زي نا مدرخ وط يمنا انا اسرنا تختيلن كو دارو يوم زلوم اسلطاني غانتا بارالمبيك كتما اكسوم غرماي ارغاوي 10 دقه تبعتيون 16 دقه انستيون بدمر 36 غدات أكل تتكات سبورتنياتات ببروجكت توديبهم النسلطن وكان تخونو أب مقبن عدك سبورتنجن كفتات كامزلون زملكتهم أكلات تخرت كهبو كامزقبا حبيرهم ما تيري ري باللومي وزاحت مفلازم عين سورا كامتريم عدك قز اغتلهم وعلى المقبيولهم زي حقز يكون مزي حقز بيك السبسود راي باللومي سدراس لازي باللومي عدك قز اغتلهم تقدم تعمل كبديو حالا فکر دارم من اسین سپرتن که تما اکسوم ایت علامایت هایی اتوم تصادتی اب عبید سپرت پارالمپیک کل نه عبید در نت تصادت مخانم به مجلات اب مجبن عتق انزلوس اگم به مرد مسزم الکتوم اکالات به مزتاین حبرت سب مستافن کم زفت حبیرم. پروژکت قریس نه مس یونیورسیتی خون مسکالوت اکالات نت زارار رو اینا زاگید نشو مسی آون تاو مسخن لکیون این لسل نحسب به پروژکت درجه حاوی فنا دگنا نازل علی درجه حاوی سعرف نقبر إنان أمو داتانا بتنتان زينا كسكركم فابريكا سمينتو مسوبو معالتاوي سرعات كايزن بمتقبارون زنبرو محنقوتات مفتحومن فرياتهم كاب سلاسان شومنتن شحكونتال ناب حادم إتن كلتن شحكونتال كمزعبه أفليتو نزر زرو ريبورترنا أبريها كحساي أبهنسات عبيتي بروجكتات هاقرن عبي قدز تساوز زلو فابريكا سيمينتو مسوو فرياتو زيادة نمعوين عماويلو بزدالي واتساريتن متأن النمملا عبيت سراحتي بمسروح لوطي إنا مزقب أيو أبز عمد فرياتو بعز في كمز عوين نزيك أندي مغنيات دما سرعة كايزن بمتتتاو أبز سرحتنياتات زنور عغمي كفتات بسلتنا بمملؤن ناي ماشيناريتات بقعت بمعوين كالوت مغنياتات كمزخونة أفابريكا سيمينتو مسوا وانا سرح مكايد سيمينتو متحانا معشاقن أي تتخستات عدسة حابيرم تناي تسقنا سرحتي تناي كدما تسقنا سرحتي ببلان نخلو سلو زنورنا نفس السان كل تنشح كنتال عبي زي مسعبي حزون نقص اللي غيدو نفسه عن سلسلة شح قنتال عبيو كاو قصيلون نفسه معنين شوعة شح قنتال عبيو كاو تزل على ميتن كلة شح قنتال أبحد معلت تسعين عينا زي نفابريكانا ني عدنا ناي مجمريا ريكاردي إلنا عين حزنة اتي فابريكا هنسات عبيتي بروجكتات هاقرنا أمسلات عبي قديتس أوت كمزلو زحبارو اتوم أكايد سرح حدوش سرح كايزن بمت اتتاون نخيد سرح اتوم أسالت او كمزلو أردي أم اتناي كايزن سرعات بزو مسرت كواليتي سركل اتعيشنا خم حدوش تمت اتاني انا تمسا سال سرح اتي السرحو بحد ودي منهم تمت اتاني سبون خم جيرنا كزيلنات كايزن بورد كلايتي 5S هنا إمبليمنت مقبر جميرنا نابنت عام خمزلوني ماشيناتنا برسحتين توحيت أنيرن بسمينتين توحيت أنيرن زي حدا عبي زسرح سرح لنا إنا حزنا فابريكا سيمينتو مسوا بستدلي متأن سريتن مرتين مرققات قد سرح تنياتات ات فابريكا عزيز مخانو دما ويزورو برهان قرمين اي تخدير عبدر قادرن تزاري وم جمرا أبت حساس سؤالوتينا تعرجنا كاو تكوميتمنت ناتو تكالاي وانت لكمزة مالتي السو مسمتا كاو قليل غيننا ام مشن سريت مالتي واقع النساء بزح تعرينا غيرنا مالتي ناتو سرحتنا بملو وانا مالتي بملو انتن تنساشنت لافتو ندالي مسمر لكاتي غيرنا هزي كايزن زول مرار حقن غيرنا مخلهنا غيرنا غير نخر في الله خصي بحلفية قال إلك خوف في الكائد كاتري خوف زبالي لنا كورنيتر راح زي خون كأنس كلينر ليا صدات يطري مستوم تحته تأكلات بيني سرح يا نستسرح سالته كل ما داي سرح حيل ثمنا خفافي لنا نسرحنا
እቲ ፋብሪካ ኣርባዕተ ዓይነት ዝተፈላለዩ ብርኪ ዘለዎም ሲሚንቶ ዘፍሪ ኮይኑ ኣብዚ ዓመት ብማእኸላይ 1.5 ቶን ሲሚንቶ ከም ዘፍረየ ንምፍላጥ ተኻኢሉ ዜናታትና ኣብዚ ፈፂምና ልና ዝኽበርኩም ተመልከትና ምሳና ብምፅናሕኹም ኣዝየ ዝምስግን ሰላም ጥሬቶም ብበዓል ሞያ ዝተረጋገፁ ንብረታት ኣታው ገይሮ እዮም እየ እቶም ዝተረፉ ግን እንታይ ሞቶም ዝተረፉ ኣይተቐበልክዎም እየ ዶ ስራሕ እኮ ፍፁም ክነሳልጦ ይከኣልና ከመይ ብመሰረት ትእዛዝ ልካይ ዝቐረቡ ንብረታት ፅሬት ይብሎም ኢላ ነገርና ዶ ኣቢላቶ ማለት ሲና ዓማውላ መስሊ ምኳ ክኽበር ኣለዎ ፅሬት ከም ዘለዎም ፈሪምካ ሓላፍነት ክትወስድ ሞ ኣታው ክትገብሮም ክነግራ እየ ፈፌርማ ናይ መን ፌርማ ኣነ ፈሪማ ኣታው ከገብር ኳ ሕጊ ይፈቅድ ንሳ እውን ፅሬት ዘይብሎም ንብረት ኣታው ትገብር ሕገ ይፈቅድ ፅሬት የብሎም ዝበልክዮም ንብረታት ኣብየለዉ ከምዚ ናቕሕናሉ ምስ ፈለጥ ኮ ድረ ቀይሮሞ ምስ ኣታው ገይረ እዮም ሰናይት ዛጊድ ካብ ሰራሕተኛታትና ኩሎም ረኪብክዮ ዘለኽና ኣዳን ክብርን ዋጋ እዚ ፅፉፍ ኣሰራርሓ ክእ ሞ ከም ዜጋ ክትኮርዒ ዝግባእ ኮሚሽን ስነ ምግባርን ፀረጋዕ ዜናን ክልል ትግራይ ምልክታም ዩኒቨርሲቲ መቐለ ጥዕና ሳይንስ ኮሌጅን ሪፈራል ሆስፒታል ዓይደርን ጎና ጎኒ ምምሃር ምስትምሃር ንማሕበረሰብ ሰፊሕ ግልጋሎት ሕክምና እናሃበ ይርከብ ኣብ ከባቢኡ ንዝርከቡ ጥዕና ትካላትን ሆስፒታላትን ድማ ሕፅረት በዓል ሙያ ንናውቲ ሕክምና ንምምላእ ተሓባቢሩ እናሰርሐ ልዕሊ 50 ስፔሻሊስት ሓኻይምን ልዕሊ 500 ዓራትን ብምውናን ኣብ ሃገርና ቅድሚት ክስርዓ ኽኢልዎም ዓይደር ሪፈራል ሆስፒታልን ጥዕና ሳይንስ ኮሌጅን ኣብዚ ዓመት ብበዓል መዚ ፅሬት መዳቢ ንሳልሳይ ግዘ ኣብ ዘዳሎ መድረኽ ሽልማት ኣብ ሃገርና እቲ ዝበለፀ ትምህርትን ምርምርን ከምኡ ድማ ኣብ ውሃብ ኣግልጋሎት ሕክምና ብካልኣይ ማዕርግ ክልተ ፅዋዕ ካብ ኢድ ፕሬዚደንት ኢፌሪ ዶክተር ሙላቱ ተሾመ ንምሽላም በቕዑ ካብ ዝህቦም ግልጋሎት ገሊኦም ናይ ኤምኣርኣይ ምርመራ ማለት እውን ማግኔቲንግ ሪዞናንስ ኢሜጅንግ ንተምሃሮን ተሓከምትን ዘገልግል መፃረይ ማይ ማሽን ልዕሊ 99 ሚታዊ ፅሬት ዘለዎ ኦክስጅን መምረቲ ከምኡ ውን ኣብ ቀረባ እዋን ዝጅምር ፍሉይ መጥባሕቲ ደምሱር ወይ እውን ኣቲትራይዜሽን ላቦራቶሪ ካትላብ ግልጋሎት እናሃበ ይርከብ ዓይደር ሪፈራል ሆስፒታል ቅድም ክብል ንዝኾነ ሕሙም ብዘይ ሪፈር እናገልገለ ጸኒሑ እዩ ሕዚ ድማ ብደረጃ ሪፈራል ንማሕበረሰብ ግልጋሎት ጥዕና ንምብፃሕ ካብ 1-2006 ዓ.ም ጀሚሩ ካብ ውልቀ ኾነ መንግስታዊ ጥዕና ትካል ንዝመፁ ተገልገልቲ ብናፃ ይኹን ከፊሎም ንዝጥቀሙ ኩሎም ስሩዕ ናይ ሪፈር ወረቐት ሒዞም ክመፁ ከምዝገባእ ይገንዝብ ሪፈር ወረቐት ዘየድልዮም ተገልገልቲ ድንገተኛ ሕሟት ወሊድን ምስ ወሊድን ዝተተሓዙ ኩሎም ግልጋሎታትን ጥራሕ ምዃኖም ድማ ይሕብር ደቂሶም ንዝሕከሙ ሕሙማት መጠየቂ ሰዓታት ምንፃር ዘድለየሉ ምኽንያት ድሕንነት ሕሙማትን ንብረት ህዝብን መንግስትን ንምሕላውን ካብ ተሓከምቲ ናብ ሕሙም ጠየቕቲ ክመሓላለፉ ዝኽእሉ ሕማማት ንምክልኻልን ተሓሳቢ ገይሩ እዩ ሕድሕድ ተሓካሚ ክልተ ናይ ሕሙም መጠየቂ ካርዲ ዝተዋሃቦን ንኩሉ ንምበፅሐን ሓደ ጠያቂ ናይ 15 ደቂቃ ፃንሒት ክህልዎ እዩ በዚ መሰረት ካብ ሶኒ ክሳብ ዓርቢ ካብ 11 ክሳብ 1 ሰዓት ምሸት እንትኸውን ቀዳምን ሰንበትን ህዝባውን ሃይማኖታውን በዓላት ድማ ካብ ንግሆ ሰዓት 2 ክሳብ ሰዓት 6 ድሕሪ ቀትሪ ከምኡውን ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 1 ምሸት ብኣንፈት ሰሜን ታሕተዋይ በሪ ጥራሕ ምጥቃም ከም ዝከኣል ይሕብር ቁፅሪ ሕሙም ዝደቀሰሉ ክፍልን ዓራትን ዝተሓደሰ መለለይ መንነትን ካብ ጠያቅቲ ሕሙማት ክማልው ይግባእ ንዝበለፀ ትምህርትን ምርምርን ግልጋሎት ሕክምና ሪፈራል ሆስፒታል ዓይደር ተመራፂ እዩ ዩኒቨርሲቲ መቐለ ጥዕና ሳይንስ ኮሌጅን ሪፈራል ሆስፒታል ዓይደርን ቀልቢኹም ሃቡኒ ኣብ መቐለ ካብ ዝርከብ ፍሉይ ሕክምና ስኒ ዩኒን ብስራት ኣለኒ ተዛኒፎም ዝበቐሉ ኣስናን ብብሬስ ምስትኽኻል ንዝረገፉ ድማ ብሰብ ስራሕ ኣስናን ምትካእ ዝረስሑን ዝጸለሙን ብኬሚካል ፍሩይ ምግባር ምጥፋእ ሕማቕ ጭንኣፍ ዲጂታል ዴንታል ኤክስሬይ ብሓፈሻ ጸገም ውሽጢ ኣፍና ብዶክተራት ሓኻይም ስኒ ሕክምና ይወሃብ ውፅኢት ምርመሮኦም ድማ ብፍለሽ ወይ እውን ብሲዲ ምውሳድ ይኽእሉ ዕላማና ብተመጣጣኒ ዋጋ ዋሕስ ኣስናኖም ምዃን እዩ ፍሉይ ሕክምና ስኒ ዩኒን ዩኒንሸጣ ኣክስዮን ፋብሪካ ጠርሙዝን ብርጭቆን ጎዳ ብዋናነት ብሰብ ሃፍቲ ክልልና ዝተጣየሸ ማሕበር ኣክስዮን ጠርሙዝን ብርጭቆን ጎዳ ኣብ ክልልና ዝርከብ ሰፊሕ ናይ ሕፃን ካልኦት ማኣድናት ተጠቒማ ጠርሙዝን ብርጭቆን ብምፍራይ ህዝብና ካብ ሃፍቲ ተፈጥሮታት ተረባሓ ክኸውን ዘኽእል ብምዃኑ ማሕበርና ናብ ፕሮጀክት ትግበራ ትሸጋገር ኣላ ኣክስዮን እዚ ዓብይን ዘመናውን ዝኾነ ፋብሪካ ንምውናን ተወሳኺ ዕድል ንኽፈት ስለ ዝተወሰነ ኣብዚ ሕዚ እዋን ካብ ጉንበት 21 ክሳዕ ሓምለ 3 2006 ዓ ም ኣብ መላእ ትግራይ ኣዲስ ኣበባን ኣብ ዝርከብ ኣንበሳ ኢንተርናሽናል
ባንኪ መሸጣ አክሲዮን እና ተካይደ ስለዝርከብ ሁሉ ህብረተሰብ አክሲዮን በመግዛና ይዘድል ተጠቃምን ኸውን በክብርን አደም በተወሳኽ ብርክት አብዝበላ ከተማታት ትግራይ አብዝገበርና የቅስቀሳን ገለጻን ንዝ ተገበረልና ሀገዝን ህዝብ ምህዳር ንግድ ማህበረሰብ ትግራይ ዝለዓለ ምስጋና ነማሐላልፍ አመራርሐ ቦርድ ማህበር አክሲዮን ጠርሙዝን ብርጭቆን ጎዳ ናዝ ዝኸበርኩምን ዝኸበርኩምን ተኸታተልቲ ረውዕ እንግዶ ዜማ ሌሊ መዓንቲ ረውዕ እንግዶ ዜማና ክብርታት ብሉፅ መራሒና ተላቢስና ምንቅስቓስ ልምዓት ሰራዊት ሲቪል ሰርቫንት ልምዓት ሰናይ ምምሕዳር ክነረጋግፅ ኢና ብዝብል መሪሕ ቃል ካብ ዕለት 16 ሰነ ጀሚሩ ኣብዚ ኣብ ከተማ መቐለ ብደረጃ ክልል ኣብ ዝሳለጥ ዘሎ መዓልቲ ሲቪል ሰርቫንት ተመልኪቱ ዝተዳለወ ሽልማት ኮይንና እቶም ተሸለምቲ ዝሓደሮም መንፈስ እንታይ ከም ዝመስል ሓሳባት እናተለዋወጥና ኣብ መንጎ መንጎ ድማ ከምቲ ልሙድ ጣዕመ ዜማታት ንኣንገድና ኢና ሓቢርናኩም ክነምሲ ሓቢርኩም ናክተምሲዩ ብክብሪ ንዕድም። ሽመይ ወርቀይ ልጅ ኣለም ይበሃል። ሰራሕሉ ቤት ፅሕፈት ጣብያ ወረዳ ፀለምቲ ጥሙር ጥዕና ቤተሰብ። ፅቡቅ ወርቀይ ሎም ዓንቲ ሃርበኛ ልምዓት ሲቪል ሰርቫንት ኮይኑ ክና ተሸለም ኮይና ረኪብናክ ዘለና ሞ እስኪ ስራሕክን ሓላፍነት ክን ከመይ ትዋፅ ነርኺ? እሺ ኣነ ስራሕን ሓላፍነትን ጥሙር ጥዕና ኮይነ ኣብ ጣብያይ ኩሉ ሕብረተሰብ ጥዑይ ዜጋ ሒዘይ ንክፈጥር እዚ ናብ ዝመፀ ኩሉ ማለት እዩ። ንቐፃል ኸ ከመይ ክትሰርሒ እዚ ሽልማት እዚ ኣብ ስራሕ ክታይ መንፈስ እዩ ክፈጥረልኪ? እሺ ንቐፃል ኣነ ካብዚ ሽልማት እዚ ዝዕዘቦ ፅቡቅ ስራሕ ካብዚ ዓፃፂፈ ንክሰርሒ ኣነ ትምኒት ዝገልፅ። ሽመይ ሰሎሞን ግዳይ ኣባ ይበሃል። ዝመፃ ኩሉ ካብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ሰራሕተኛ ማሕበራዊ ጉዳይ ክኢላ ውዳወታት ማሕበረሰብን ዓቕሚ ምዕባየን። ኣይተ ሰሎሞን ለማዓንቲ ኣብ ናይ ሲቪል ሰርቫንት ስነስርዓት ሽልማት ኢና እናተሸለምካ ረኪብናካ ዘለና እሞ እስኪ ስራሕካን ሓላፍነትካን ከመይ ተዋፂእካ ኢኻ ነዚ ሽልማት እዚ በቂዕካ? ያው እቲ ስራሕ ሓላፍነተይ ያው እቲ ኣመራርሓ ፅቡቅ ኣመራርሓ ላሃበኒ ቤት ፅሕፈት ሓላፊ እየ ተቐቢለ ምስቲ ፈፃሚ ኣካል ታሕተ ዘሎ ህዝቢ ተረዳድየ ቀትሪ ለይቲ ኢለ ብቕንዕኛ ብምግልጋለይ ቲሒዘ የ ዝወረርኩ መድባት እውን እቲ ህዝቢ ተቐቢሉ ክዕውቶ ብምኽኣል እየ ዚ ሽልማት እዚ ክሕረይ ኣለኹ ማለት እዩ። ካልኦት መገልገልቲ ወይ እውን ሲቪል ሰርቫንት ንሕብረተሰብ ዘዕግብ ግልጋሎት ንክህቡ እንታይ ክገብሩ ኣለዎም? ያው መጀመርያ ልባዕላቶም ክኣምኑሉ ክእል ኣለዎም። ድሕሪኡ ድማ እቲ ሕብረተሰብ ፅቡቅ ነገር መንፈስ ሒዞም ተቐሪቡ እንተኮይኑ ሕብረተሰብ ድማ ተቐቢሉ ትፈፀሞ ኣካል ኣብ ታሕቲ ዘሎ ማሓውሪ ይኹን እቲ መሳርሕቶም ብምሉእ ናቶም ኣሰር ተኸቲሉ ልህዝ ፅቡቅ ነገር ተርእና ካብ ህዚ ድማ ፅቡቅ ምላሽ ከም ንረክብ ኢና ተስፋ ንገብር ማለት እዩ።
تقرأي أبزح على فسرعات كن رأي خلنا عزنا برا متن سيفيل سروانت أزيوز واحد انتقون أبزح هذا ساعة دما بركز بلا سيفيل سروانت لنا أزي سيفيل سروانت زي دما ما سرح نقل جلعي نت حزبي تعطيه أب كيدي سرحة تزقات موزنا ورو نيت حساس واخلتن قربن تجمعته درجة بدرجة نافقة حزي أبزح هذا درجة بزي حركب حزون سنتن شی سمعی این شغل خوام بار که فلکت هم هد هکی کلاستر سپروایزر. وشی او سرخی کم زور خی کلاستر سپروایزری. او تحت ایزر لعابت تمرتی. او به من دکافن. او تیزی دل در جان مزاس سعرت سر از گور که این از شومات زی مزاس. او تیم سروانت عوی سعر حق برتی سویتی گبر. منیاتم تی لمعت خون تی سنم در کنار کسل بازی سیم سروانت زیم. او تری تمرتی ما گد ممبران زل علی واقعلو. شومات زی تعمی مات اسکافزون کشلمی لکو کن سرحی نیره حذف مال زوالت اکثر حذف لعالمی سب اکثر حکسر حکازوالت اکثر حذف لعالم شلماتی تو غنیلی. اوش می رداس اجنا افتادم تو خلی بهار کوار رداس گذاشت منا تا به برتری مسی. یا او لازی اسن سرعت شلمات زیو قاری لازلو یا او بود دو تا اب تا به نازلو مسنم حدارس گند زخون تن کی سنم حدارس بالا قدیم ناب منصر اب تا به نازلو پرکدور سرعت و داد تا فرم حارس بمتن خر نازش شلمات زیو قاری لازلو سلزی نازش شلمات زیب مقرابی که بول بتعمی عوید استان حقوس نیست معنی کسیلا خا نزاب زیلو شلمات نزیت مکرتات زیو سیده اولیت اکثر هی سویت قبل Oh, yeah.
زسارح حسب بلوت شل ما تركب دم ما قد زل على يزخون سلازي كل هادنا سبيل شاروان زل على منفس مجال جلاي نتعطينا حبرة سبنا كنا جل جلي قبعنا ولنا حزون عجيش نابخ مغربي أي زي ما بدحري أمك انقد مكتالهم مسانا يخون سمي علم أيان ويبال كتماسات تمرأي مزي سبيل شاروان سرحتي سراوت بذا فطر من قدي من انا قبل الفطار افتح سيفي سيرفيس حاشلو ما تصب بمجمر كمول ابنا يدقاتنا ناشتي انا يسرح لو تزرقا قصولو على الصرح لو تمنصا بمجمر توهبه شلماتي صبوا هذا الشلمات زين انا كم كتمه كم محضر كم سيفي سيرفان حاشا سمعتي فطير لازم نتزبن تمساسالي حتى لما العالم مفتر زحش لو كان مرقات من الأتينا بزنا سمعتات معاكم حتى على الحبر السبن هزبن كتمان زحشنا إلى معتن سنة مهدار لو تات مرقات ندى لولن من العالم مفتر لني كم سوي سروان كم هزبي كم مهدار أكلاتون فزمن سرز نلع على اللو سفع الدز فترة شلمازيك بلين هالي سمعي اي تقرر مكالي قدي ويد ما بحاوي بحال طبعاً أوراقها أو كم زفلت كم جميرة زيناي بوليس استراتيجي حوات إعادك جمر كابستوها للجميرو بتلي دم كاب تيس كاب تيس عن حمشتن تيس عن شدشتن بحرت هاد الصوص راح تدات التقلالي تزنورس أجمعتن راح تدات صبوناي لما أتسرعوا يتفت إيران قدمي تكسك زلات أبيعيا سلازي حزون انتقونا أفتنا يسبيل سيرفيس راح تدات كلنا يسنا محدار تجبر كافتزم وراء لو تنك همس قطن ليتن سعيره بكل ما دايون قدمي تنك مس قطن ليتن سعيره مرايا نخونت كم قدم جميرة تناسة تناسة أزي مسنا في درا مسنا يزكى حويسكا لا عسران عم بستن عسران كل التن شلمات استشلمت وريت تعبيها إذا تعبيها زي أدمى أو بتراجع كمي أو قدمي تمر أو كلاعب سر سعيره تسرعيت فلتن لمن تايت يزبي قطن ليتن ونا مزبيو مولي إثيوبيا ونونا تمارا توما كروز وصر اللو تابي أيو كاو دمايو بعلمون كل تجيز بعلم ملو توما كروز أغربتيا البرازيل أو دو أفريقيا ناميبيا تبال عدي توما كروز أغربت تابي أيا سلازي بزمن قد زي حزون انتخونا ناي كل الناس في السيرفيس بالسرعة تبسرات حزون انتخونا نشل ما تمسي وعي مالتي
ዝኸበርኩም ተመልከትና ኣብዚ ተኻየደ ስነ ስርዓት ሽልማት መዓልቲ ሲቪል ሰርቫንት ብርክት ዝበለ ሰብ ዝተሸለመ እንትኸውን ኣብነት ብኣሃዝ እንትንርኢ ድማ ከባቢ 142 ደቂ ተባዕትዮ 72 ድማ ደቂ ኣንስትዮ 5 ጉዳኣት ኣካል ብድምር 214 ውልቀ ተሸለምቲ ዝነበሩ እንትኾኑ ካብ ወረዳ ዞባ ጣብያ ክልል ስታፍን እውን ዝተውፃፅኡ ተሸለምቲ ነይሮም እዮም። መጠን እቲ ሽልማት ድማ ካብ ብር 10,000 ጀሚሩ ክሳብ ላፕቶፕን ኮምፒውተርን ዘካተተ ምስክር ወረቀት ሽልማት እውን ረኺቦም እዮም። ስለዚ ብሉእ ስራሕ ዝሰርሐ ሰብ ክሽለም ግድን ስለ ዝኾነ እዮም እዞም ተሸለምቲ እዚኦም ተሸሊሞም ዘለዉ። ካልኦት ሲቪል ሰርቫንት ወይ እውን መገልገልቲ ሕብረተሰብ ዘለና ድማ ናይዞም መርኣያ ሰራሕተኛታት መንግስቲ እዚኦም ፈለግ ተኸቲልና ንሕና እውን ግቡእ ግልጋሎት ንሕብረተሰብ ብምሃብ ፅባሕ ተሸለምቲ ክንኸውን እዩ ዝግባእ እናበልኩ ሕዚ እውን ኣጋይሽ እየ ናባኹም ተመክሮኦም ሕሊፎም ብድሕሪኡ ድማ ዘይማ ክእንገድ እቲ እቶም ኣጋይሽ ዘሕልፍዎ መልእኽቲ ብፅሞና ተኸታቲልኩም ዜማ እውን ክትከታተሉ ብክብሪ ዕድም። ሽመይ ተበረታ ደሰ እየ ዝበሃል ተወከልኩዎ ካብ ከተማ ዓዲግራት 05 ቀበሌ ምምሕዳር። ያው እሞ እዚ ሽልማት ኣብዘ ይብቅዕና ዘሎ በቱ ክቡር መለስ ዜናዊ ሓላፊና መራሒና ዝነበረ ክቡር ሂቡና ዝነበረ ስራሕቲ ትልሚ ብኡ ኩሉ ስራሕቲ ናብ ሓደ ትምህርቲ ዳኣንቲ ጥዕና ኩሉ ዝልምዓት ሰራዊት ኩሉ ኣለዓዒልካ ናብ ሓደ ንምምፃእ ዝፃዓርና የ ፃዕሪ ማለት እዩ። እዚ ሽልማት እዚ ዘምፀልና ንቐፃሊ እንዲያው ኣተባቢዑ ንኩሉ ስራሕቲ ናብ ቅድሚት ኣብ ክራይ ኣካብ ነድዮም ኩሉ ተቓሊስካ ንቅድሚት ከምፀአካ ፅቡቕ ዜጋ ንምፍጣር ፅቡቕ ኣብቂዕና ንኣና ንዝቕበሉና ንምፍጣር ዘዳፍእን ዘስርሕ ስራሕን እዩ። ገነት ባሮ ይበሃል ካብ ወረዳ ኦፍላ ቤት ፅሕፈት ሕርሻ ገጠር ልምዓት በዓልቲ ሞያ ፀሓፊት ምምሕዳር ኦፊሰርን እየ። እዚ ሽልማት ፍሉይ ስምዒታዊ እዩ ፈጢሩለይ ፅቡቕን ብተፈለየ ስራሕ ክሰርሕን ሓደራን ሒዘ ወነን ሕራነን ሒዘ ክሰርሕ ኣብቂዕኒ እዩ። Oh,
ماي قدي نايز جيبال ما تخلو هاك كتم شراري السرح كله اوريدي كم سيفيل سيرفانت افت نت حبره تساب جمع حبره السكن كان نت حبره تساب مغدغال يتو عند السرح كله سرح او ورداون موديل كوينه نقادوتو موديل نخخونو بزحت سرحت سرحيه انا خافزي دمار وصيتيو ناوزي شلمات يقع زي شلمات زي نغصالي اوريدي صبوق نخسرح كازلنون طرف وسيخه نخسرح عبي منفس فطير ليو مباركز خبركم من خبركن انت ملك تيرا وعنقدو زيما ليلو مع تيرا وعنقدو زيمانا بتم تشلمتي سيد سيرفانتنا هم خلكم صن ملختن امونغو منغونا متانا ان انقدناكم صن احنا طعم زيمان نتحدثكم قوم نغرنا طبقكم كم صنحكم تصفى نغبر مبار ليلو مع تيرا وعنقدو زيمانا بزا قصيلا تقربلكم طعم زيماينا كن السنابت انت نمكتالكم ازينا انا مسكنا بروح مشت يصير حالك يستمر لو